سيدنا رسول الله وعلى آله وأصحابه يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدنا رسول الله. وعلى آلك وأصحابك يا حبيب الله. आप इसके लिए बैठना, मैं वीडियो बना लूँ, ओके?
अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह व अला आलिका व अस्हाबिका या हबीब अल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह। عكس الناس اللي طالعه يا حبيب الله. السلام عليك يا سيدي يا رسول الله وعلى أصحابك يا حبيب الله. ये तो देख सकते आप भी आए اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رسول الله.